دروت و درہبات، بندات چہ پاکیں خداوند ءِ نام ءَ ما شمارا پر مہریں سلام گوشیں۔ اے ریڈیو پاکستان تربت ءِ تواریں میڈیم ءِ 981 کلو ہرٹز ءِ نہ، بلکنا 1584 کلو ہرٹز ءِ ہواری ءَ ما ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ہم گوں شما تران کنگ ءَ ایں۔ او مزنیں شنکاری بندے، بلے ما جہد کنیں کہ مروچی کسانیں شنکاری ءِ سرا چو دود ءِ پدا مئے کہ دیوان 1 بج و 30 منٹ ءَ بندات بیت، بلے چوشکہ کسانیں ٹیکنیکل ردی ءِ سبب ءَ مئے برزی شنکاری نیاتکا و یقیناً نور ہدایت شما گوش نہ داشتا، بلے ما اتکگاں، تشر اتکگاں و آ دمانہ کہ آ مراگش کہ نیاتکا چہ قومی شنکاری انت کہ اسلام آباد ءَ چہ، گڑا ما شمارا سوت و پربند بیک ٹو بیک اشکنانتا و یقیناً شما وشنود و پر لذت بوتگ ئے و شما اے دیوان ءَ گوشدارگ ءَ، اے دیوان پہ شما سمبھینتگ و اڈ داتگ۔ جلیل احمد بلوچ ءَ گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنانی ذمہ واری گون انت۔ مروچی مئے کیپٹن، مئے تکنیکی کمک کار جاوید صالح بلوچ، مئے انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ، اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ و اے دیوان ءِ توکا ما شمارا شمئے کلوہ ہم ہوار گیجیں و کمکے تازہ تریں ہم گپ و تران ہم کنیں کہ ملکی جاور حال چون انت، شہری ہند و دمگی جاور حال چون انت۔ اے بابت ہم شمئے گوں مئے درمیانا میان ہمجیا گپ و تران بیتیں اور ابید چریشاں سوشلستان ءِ بارا ہم گپ و تران ہم بیتیں و شمئے ٹیلیفون اگاں کنگ لوٹ ایت تہ مئے نمبر انت باز ارزان، 0852414370 ءِ سرا شما گوں ما ہمراہداری کت کنے اور وتی بہرامندی المی و اژدری ہم کت کنے۔ ما جہد کنیں کہ اے پروگرام ءَ ہم ٹٹ و دامگانی سرا اپلوڈ بکنیں، بزاں یوٹیوب چینل ءَ ہم اپلوڈ بکنیں اور ہمک روچیگیں کہ دیوان کہ بنتیں خاص کر منی، گڑا ما وتی پروگرامانی ذمہ واری ءَ زورن کہ ہرچ وڑیں پروگرامے کہ ما ریکارڈ کناں گڑا آئی ءَ را دامگ ءِ سرا ایر بکناں، تاکہ شمارا گوش دارگ ءَ آسراتی برسیت و ساپ و سلہی ءَ۔ و مروچی ما شمارا حال بدییں کہ نومبر ءِ ماہ ءِ 27 تاریخ انت، 2021 ءِ سال، و اسلامی ماہ ربیع الثانی ءِ۔ جاوید، مرچی تو نزانے، من نزانی، گڑا گوشگ ہم پدا شر نہ انت۔ اگاں مئے گوشداروکے مارا کلیئر کنت، آ اے ردا ما وتی گوشداروکے گپ ءِ سرا ہم اتفاق کنیں، پرچہ کہ ما سہبی اپڈیٹ نہ اوں، ما گوش نہ داشتہ کہ چونت انت، منی نزاں 18 انت۔ ربیع الثانی ءِ 18 تاریخ ءَ، اگاں ما رد نہ آں، اگاں 18 نہ انت، گڑا مئے گلیں گوشداروک مارا کلیئر کناں۔ 1443 ہجری انت۔ اور ما چونکہ گپ جنگا اتاں کہ ملکی جاور حالانی ردا ما بچاریں کہ پٹرول یک انچیں چیزے کہ درائیں چیز گوں پٹرول ءَ بندوک انت۔ بالفرض یک جاگہے چہ دومی جاگہ ءَ روگ، کنونس ما گوشیں کہ یک جاگہے چہ دومی روگ ءَ سفر لوٹی، سفر ءِ واسطہ ترا ہما گاڑی و موٹلانی سرا پند برگی انت۔ نوں گاڑی و موٹلانی سرا شما چون پنداں برے و چون یک جاگہے چہ دومی جاگہ سفر کنے؟ نوں آئی ءِ واسطہ ترا یک گاڑی کرہ کنگ لوٹی، نول کنگ لوٹی، باڑا کنگ لوٹی۔ گڑا تو ہما علاقہ ءَ سر بوت کت کنے، آئی ءِ کرہ چنچو بیتیں یا نول چنچو بیتیں یا باڑا چنت بیتیں، گڑا آئی ءِ گشنتگیں یک رقمے بیتیں، آ روچ پہ روچ ودان انت۔ ایشی ءِ بنکی سبب تیل ءِ گران نیادی انت۔ تیل 150 ءَ برز ءِ قریب ءَ انت، بلے ہمے تیل والاہاں گوستگیں روچ ءَ سرجمیں ملک ءَ پاکستان ءِ توکا ایشاں دربندی ہڑتال کتگ۔ و ایشاں ہمے گپ گوشتگ کہ مئے منافع کم انت و سرکاری ٹیکس زیادہ انت۔ و سرکاری ٹیکس زیادہ انت تو مئے منافع کم انت، اے یک تضادے درمیانہ پیداک بوگ ءَ۔ و اے ہڑتال ایشاں تا لہتے مشاورت ءِ ردا کسیں یک حدے ءَ تک قبول کتا، منگ نامہ بوتگ انت کہ آہانی سی ای او یا مستر سرکماش کہ بہ بیتیں، آئی ءَ جار پرینتگ کہ ما حکومت ءِ وقت ءَ را اے کلوہ دیگ لوٹیں کہ مئے گران نیادی و سک سودائی ءِ ہما حیال دارگ بہ بیت کہ ہر چیز کسیں گران نیاد و ہر چیز کسیں دیما شتا، آ نرسگا انت و گران انت و عام مردم، عام مہلوک ءَ چہ ابید سیر و ہست و ہزگاریں مردم ہم آئی ءَ را زورگ ءِ وڑا نہ انت کہ آہانی پوزیشن آ رنگ ءَ نہ انت۔ نوں مئے منافع سک کم انت، مئے منافع را گیش کنگ بہ بیت۔ تو یک حدے تک منگ بوتا، تک کدی تک اے وتی پٹرول پمپاں پچ کناں شہرانی توکا۔ اگاں پٹرول پمپ کہ بند بہ بیتیں، گڑا یقیناً بیمار اسپتال ءَ سر بوت کت نہ کن، و یک شہری مردم بازار یا ہم سر بوت کت نہ کن کہ ہر چیز من تیل ءِ سرا ایں۔ و تیل کہ یقیناً تیل ءِ ریٹ کہ دیما روتیں، آئی ءِ نیاد کہ دیما روان بی، سہر ءِ نیاد ہم دیما روتیں، زمین ءِ نیاد ہم دیما روتیں، آرت ءِ، روگن ءِ، شکر ءِ و درستیں چیزانی نیاد دیما روتیں۔ انوں ما جست کنگا ہاں وتی بازار ءِ تہا کہ من چیزے زورگی ءَ گزرک۔ و گزرک ءِ نیاد 120 کلدار آ بی ہما مرجتگیں گزرکاں کہ سردی ءَ یقیناً اگاں سبزیانی توکا یا نیبگانی توکا اگاں تو چیزے پسند کنے گڑا گزرکیں یا کھیرہ ایں تو اشی ءَ الما زورے۔ بلے ایشی ءِ ہواری ءَ نوں کوٹگ ہم بازار ءَ اتکا۔ بلے تو ہر چیز ءَ دز بجاں، گزرک مئے ملک ءَ 20 کلدار ءَ سیرے بوتا و منت و سماجت۔ منا یاد ایں 20 کلدار سیرے بوتا، سے سیرے 50 کلدار۔ 20 کلدار سیرے، سے سیرے 50 کلدار۔ اے ڈول ءَ تک اشاں آسراتی داتا۔ نوں ہمے گزرک سے سیر کہ 50 کلدار بوتا، نوں یک سیرے 120 کلدار ایں۔ و آ بھی آ گزرک نہ ایں، آ چیز نہ ایں۔ و دومی نیمگا ما ہر چیز ءَ بچاریں کہ گران نیادی ءَ و گران بہائی ءَ یک ہنچیں شکلے اختیار کتا کہ غریب و غریب انت، بلے نیست و نیزگاریں مردم ہم آ ہم پریشان انت، دست سرا ہاں کہ پیشا وتی لوگا راشن کہ آورتگاں، آ 50 ہزارے بوتگاں، نوں 1,50,000 یا 2,50,000 تہنو ایوکا راشن، شریں لوگانی، او زریں وی آئی پی ورگ بنتے، اودا مہمان ہم رونتے، او دانے، آئی دانے نیاد ہم شتا 250 کلدارا، او گیس کہ بوتا، آ 100 کلدار و 90 کلدار و 80 کلدار بوتا، مرے دورا 190 و 200 کلدار تک شتگ و سر بوتا۔ نوں غریب و پریشان حال مہلوک کسیں چے کت کن؟ آئی ءَ لاپ ءِ والینگ ءَ پہ چکانی، نوں آئی ءَ را یقیناً زمبل کشی، یقیناً یک، ما بگوشاں کہ پوریاگری، آئی ءِ واسطہ اے چیزانی زورگ سک گران انت و آ دستاں پریاد کنت، رب ءَ دعا لوٹیت کہ یا اللہ، اے گران نیادی و سک سودائی ءَ ہلاس بکن و یک ہنچیں جنے بیار کہ آ جن کسیں درستیں چیزانی صفایا بکنت۔ شما ٹیلیفون مارا پکار انت، 0852414370 ءِ سرا شما کلوہ راہی کت کنے، 03172446768۔ غلط من گوشت، منی نزاں، 03172446760 ءِ سرا، بزاں 0317 244 67 60 ءِ جند ءِ سرا۔ نرم دل ءِ بند روان بکاں، گامگیجاں وتیگاں کسان بکاں۔ باز وشیں پربندے و باز پر لذت و پر تامیں یک چاشنی و شیرکنیں زبان ءَ گوں حکیم بلوچ ءَ اے سوت ءَ را گوشتگ۔ مئے بازیں گلیں گوشداروک استیں تکانسر انت و دور و دریں کہ آودا مئے توار سر بوگ ءَ انت و آ ہمے گپ ءَ یکوئی جستاں کہ سر تربت چیا بند انت؟ جی، تربت ءِ بندی ءِ سبب، بلوچی ءَ بتل جناں کہ علت چہ باز کانے کہ کمان تیراں نہ بارت۔ نوں کمان ہما وہد ءَ تیراں بارت کہ تیر ٹپ ءَ روت و کپیتیں، گڑا آ دور و آ زمانگ ءَ گڑا یقیناً تئی باسکان ءَ زورے مان بہ بیتیں۔ و دومی نیمگ ءَ ما گپ و تران کنگ ءَ اتیں، انچو کہ مروچی میان استمانی تک ءَ گوں فلسطینیانی ہمراہداری ءَ بزاں یکجہتی ءِ میان استمانی تک ءَ روچ دارگ بوگ ءَ انت۔ اے روچ ءِ دارگ ءِ مستریں مول مراد ہم ہمیش انت کہ فلسطین یک انچیں اسلامی ملکے کہ آودا کافر، ظالم، جابر آہانی سرا ظلم و زوراکی کنگ ءَ انت۔ تہ اے ردا گوں آہاں یکوئی و تپاکی انت۔ کم از کم مروچیگیں دور روچ ءِ توکا ما وتی سوشلستان ءِ توکا یا سوشل میڈیا ءِ توکا یا ہما کہ اسلامی ملک انت آودے وسیلہ و در وسیلہ کہ استاں، ریڈیو بہ بیت یا ٹیلی ویژن بہ بیت یا اخبار بہ بیت یا کہ پلیٹ فارم مرچی باندا ہستیں ہر لوگ ءِ توکا سوشل میڈیا و سوشلستان ءَ کہ اودا ما گوشاں وتی اظہار یکجہتی ءَ بکن، دانکہ اللہ تبارک و تعالی مئے مسلمان دوستی یا انسان دوستی ءَ را پسند بکنت و مارا کسیں گوں نیکیاں ہوار بگیجیت۔ امید انت کہ شما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی فلسطین ءِ مسلمانانی سرا کہ ظلم و زوراکی کہ بوگا انت و دژمن کہ استیں لگور ترتگ و آ مسلمانان جنگ ءَ، تا اے ردا فلسطین ءِ مسلمانانی گوما ما یکجہتی کنیں کہ اللہ تبارک و تعالی ہما کافرا را، ہما جابرا را، ہما ظلم و زوراکا را کسیں تباہ بکنت و آئی را شکست بدنت۔ برل، یک میان استمانی تک ءَ ما کسانیں چمشانکے فلسطین ءِ بابت ءَ داتگ ات۔ دگہ مئے گلیں گوشداروک گوشی مرچی 21 انت، توار گیش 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 کنگ ءَ انت، گیش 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 کنگ ءَ انت۔ ایشی سبب چی انت کہ توار پرچہ گیش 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 کنگ ءَ انت؟ انگت ءَ گیش گیش کنگ ءَ انت، نوں شر بوت۔ نوں شر بوت۔ یک برے کم کتگی نوں تو دل لپرزگ مہ بے۔ اور مئے دگہ گلیں گوشداروک گوشی کہ ریڈیو دیراں کائے کارے است؟ ریڈیو دیراں کائے کارے است؟ نام بیں کوڈ ہچ ہے۔ جی۔ ہاں، میں، جی، بالکل۔ میں پرسنل میسج ہے، میں آئی ءَ را ہم ہوار کت کہ میں یک کلیگ کہ است میں گوما ہمراہداری کنگا ات و بزاں ٹٹ و دامگانی سرا۔ و شمع مسکین گوشگا ات کہ مروچی 21 انت و ربیع الثانی ءِ، بزاں 21 تاریخ انت، 1443 ہجری۔ انچو کہ ما گران نیادی ءِ بارہ ءَ ما گپ جنیں۔ و دگہ یک علتے، یک نادراہی مئے چاگرد ءَ کہ استیں مان پتاہگ ءَ انت۔ آ بزاں مئے ہما چکانی کہ لاپرواہی ما بگوشنے یا مات و پتانی لاپرواہی ما بگوشنے کہ اے چاگرد ءِ توکا کسانیں گوگائیں زہگاں، اشانا پرپٹ و موٹل و گاڑی کہ گوناں، اے خاص کر لس موکلانی روچا بہ بیت یا کہ عام روچ بہ بنت و اے گونڈکیں بہانہ یا گونڈکیں چیہی آ ایشانا وتی پتانی، وتی براتانی، وتی لوگ ءِ گاڑی و موٹل گوناں ہمک روچ ویل و حادثہ بوگ انت۔ و ہمے گپ جنگ بیتیں کہ ہچبر نہ رسگا چہ بہتر ہمیش انت کہ دیراں برس۔ گڑا انگریزی ءَ گوشاں، if you never reach then better late، کہ ہچبر نہ رسگا چہ بہتر و شرتر ہمیش انت کہ تو تا لوگا یا منزلا یا مقاما دیرا سر بوبو۔ کچوا و ہرگوش یا کرگوش ءِ قصہ و ہر کسا اشکتا۔ گڑا گوشنت کہ کرگوش یا ہرگوش سکیں سبک وابیں یک حیوانے۔ گڑا آ گوں کچواہ ءَ شرط بندی، ہر روچ کچواہ را کلاگ بندی اور یک روچے گوں کچواہ ءَ شرط بندی کہ بیا من تو شرط کنیں کہ من ترا کٹاں۔ گڑا کچواہ گوشی کہ بچا من و گوں تو شرط نہ بنداں، بلے تو کہ بستا و بندینے۔ گڑا کرگوش جنت یک و دو چلانگ دیم پہ منزل ءَ رو رہادگ بی، راہی بیت۔ گڑا انچو اسپیڈ ءَ روت، انچو اسپیڈ ءَ روت، تا چاری کچوا ءِ نقشگاراں دز گندگ نہ باں۔ گڑا کرگوش دلا دل سوچی کہ منا کمکے وسپگی انت و آرام گرگی، منا کمو آرام کنگی، داں کہ کچوا بیت، من وتی وابا پورا کناں۔ تا اے ردا کچوا، کرگوش یا ہرگوش واب ءِ تہا روت و سکا واب کپیت۔ گڑا چون بیت؟ کچوا وتی سست رفتاری ءَ، بلے وتی تچگ ءَ بند نہ کن، وتی روگ ءَ بند نہ کن۔ گوشی رپتگیں پاد دور رو۔ گڑا کچوا روت و حال سر سر بی، نوں خرگوش کے چم یا ہرگوش چم کسیں پچ باں، تا گندی کہ اے کچوا کجا شتا، او اے کسیں گار و بیگواہ بوت و اے کسیں گندگ نہ بوگا۔ و لہذا ترو چاری، او ہو کچوا ساری ءَ دست ٹال کتا، شی کیا کٹت؟ گوشی یقیناً تو کٹت۔ نوں ما اے وڑ ما بی کہ ما ایشاں چہ سبق بزوریں، یک ارمان چونکہ ما یک روچے گپ جتگا فیبل، پیرابل و الیگری، اے کسیں ہستا ایشانی توکا کارٹون کے بنتیں، کارٹونی شکلا اے چیزاں ہم پیش دارگ بنت و کسانیں گوگاں چکانا سبق سکارینا۔ یک ٹیلیفونے گوما جوڑتا، چارنے کہ چک کجا چی مرچی منا گپتا پشانگا سک دگہ ڈولے کتا۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ۔ جی جنید جان، اصل ایشیں کہ تئی کال و کٹ بوت، بلے من ترا پدا کال بیک کو۔ ما چارے منی۔ جی، ہاں، باز منت۔ جی، جی۔ برے برے چو ہم بیتے کال کٹ بی۔ او تئی چے گوشگ لوٹے دیوانے توکا؟ جی سر، باز وش کتا تو پروگرام باز جوان ہے اور باز وشی بھی کہ مئے انو مئے تربت شنکر سر شنگ و تالان کنگ بوگا، بلے ہچ کمپیئر نہیں مرچا ہے کہ گپ الان نبوگا، آواز الان ہچ من اشکنگا بیگے تیا۔ اچھا، بیا مئے واسطہ پروگرام بکن، باز دل وش بی اور باز چٹ معلومات مئے اور مزن تر سکی اور من باز وشی بی۔ جی، بہرحال ما وہ ادا نہ بوتگوں، ما وہ بوتگوں، یک ایشیں کہ مئے مزنیں شنکاری بندیں، او اے شنکاری شیڈول ہم چو جتائیں تہرے ہاں۔ انو 1 بجہ مئے کرا انگریزی حال کا ہاں، 1:05 یک دینی و مذہبی پروگرامے کیتیں۔ نور ہدایت مروچی آوا نیتکا، ما سرپد نہ بوتگاں کہ آ پروگرام نیاہگائیں قومی شنکاری تکا۔ تا اے ردا اگر ما سرپد بوتیناں، گڑا ما مہلہ تر اتکاں دیوان کتگا، بلے من نزاناں کہ دیمتری کمپیئر پرچہ نیتکا، او آئی ءَ بغیر حال دیگ و بغیر انفارمیشن ءَ، بایدیں آئی ءَ اے چیز مہ کتیں، او آ کہ نیتکا گڑا آ جرمانہ ایں یقیناً۔ او مروچی دگہ یک پروگرامے ہم بوتا منی الاں، کجا ہمے نامے؟ مسک مہلب۔ آ وہ بوتا؟ جی ہاں، مسک۔ جی۔ جی ہاں، بوتا۔ جی، جی۔ بگوش چے گوشگ لوٹے؟ جی ہاں، سر، پرچا کہ ما ریڈیو پاکستان تربت چکا منی جند باز معلومات ما سکتا اور باز سکے کوششاں انگتا کہ ما بسکیں۔ جی، جی۔ اور باز ادا مئے ریڈیو پاکستان تربت ہے، ہما شنکاری گروہ اشانی برکت چہ مئے مزنیں مسئلہ جیڑہ بھی حل کنگ بوتا اور چوشیں کہ مئے آواز برزی تکا شتا اور سر بوتا ہما واجکاراں سربراہ اور مئے مسئلہ جیڑہ حل کنگ بوتا۔ جی، جی، بالکل۔ گوستگیں روچا، جنید جان، گوستگیں روچا یک باز وشیں حالے آ کہ معذور کوٹہ 2% کہ استیں اعلان بوتا و باقاعدہ ایشانے کہ استیں نوکری دیگ بیتیں سرکاری تکا۔ جی ہاں، کاش کہ ہمے وڑ بوتیں سر۔ نہ، نہ، بیتیں، انشاءاللہ بیتیں، 2%، 2% مقصد اے نہ کہ تہنا دو مردم ءَ را دیاں، بزاں 100 ءِ توکا دو مردم ءَ را دیاں، اگاں کیچ ءِ توکا 10,000 معذور ہستیں، گڑا 1000 معذور ءَ را نوکری رسیتیں۔ اے بھی شریں، باز وشیں حالے تمہارا۔ جی، جی، ریڈیو ءَ باقاعدہ ایشی ءَ را اناؤنس کتا و گوستگیں یک دو روچ ءَ پیسر اے خبر ما مکمل ہم گوش داشتگ، بلے چو سرسری ما گوش داشتگ، اے یک جوانیں حالے ات اور اللہ بکن کہ بے روزگاری و قحط سالی ءَ را اللہ تبارک و تعالی وتی قدرت ءَ چہ ہلاس بکن و نیست و نیزگار ءَ را ہست و ہزگار بکن۔ جی، آمین سر۔ جی، جی، گپ کنٹینیو۔ سر، ما پروگرام ٹکا ما گپ جنگ بوتیں گران بہائی ءِ بارہ کہ جی۔ گران بہائی سر سک ہر چیز ءِ نیمگا ما برواں گران بہائی آ چیز ما پتہ تا۔ پرچا کہ وقت مردم گوشتہ کہ غریب ورگی دال اے، دال مرچی وقت بھی غریب نہ رسی۔ پرچا دال قیمت ما برواں جست بکناں، اودا 200 اور 220 و 50 شتا سارے۔ جی ہاں۔ پرچا انو ہچ چیز زورگ ءِ ڈولا نہ ایں۔ اگاں اودا نکشتہ، اگاں یک غریبی رزگارے یا بیمار بہ بی، ہمے بیماری ءَ ہمے وترا سیول ہاسپٹل ءَ وترا سر کت نہ کنت۔ جی، جی۔ پرچا آئی ءَ انچو ادا نو ہر چیز ءِ توکا ما بچاراں سر، انو ما شتگاں اسٹور ءَ، اسٹور ءَ آئی ءَ پینڈول ءَ گیم ءَ زرتگ ءَ 20 کلدار ءَ، بلے مرچی ما شتگاں جست ءَ 30 کلدار ءَ۔ گڑا بچار پینڈول گولی ءِ توکا یا ازیک ءِ توکا 10 کلدار بڑتا، تو اے حساب ءَ غریب ما انجام چی اللہ ور رحم بکا۔ باید بھی ما ریکویسٹ کنی ہما حکومت مکران ءَ کمو چک و تان بکن وتی ہما یا راہ بداں، چیک کتان بکناں، اے گران بہائی چو چیا بوگا؟ حقیقت اے مردم، تربت ما مردم چہ زیادہ بے روزگار آں، یکی ہما غریبی ہے، ہما حد پورا کہ ادا زیادہ غریبی ہے، چوشیں روزگار نہیں۔ اور ادا نو چیز پدا انچو گرانے، انو ما، تو من دل گوش بیت کہ ادا زیما چو بھی اشکت کہ چیک پوسٹ ادا کم کنگ بوتگا اور دور کنگ بوتگا۔ باید ہمیشہ کہ اے چیک پوسٹانی وجہ ہمیشہ کہ ادا نو انچیں چیز درستاں کہ ادا کمو ارزانی برساں کہ اے ایرانی چیز بباں، پاکستانی بباں، انچو برساں کہ غریب بزگار زورتی بکنت۔ جی، جی۔ یا غریب دل یا پروٹی یا چیزی بروٹی، ہما پروٹ ہما زندگی نرسیتی، آبی سر کے دل اچھی اچھا پروٹی یا جیسا کہ یا انو زمستانی پروٹا، یا درمانی پروٹ بباں، یا پروٹی آہانی دل بنکی اور آہاں نرسیتی۔ پرچہ گران، گران بہائی نے شوت نہ کننت۔ جی، بالکل راست گوشے۔ صحیح گوشے۔ راستیں گپاں، تچکیں گپاں۔ باز جوان تو گپ جت گران نیادی ءِ بارہ ءَ کہ غریب ءِ ورا کم از کم اگاں سبزیانی توکا بہ بی یا ما لکوڑ ءِ توکا بہ بی، گڑا آ ڈال انت و دال انت و سہریں ڈال انت کہ ایشی ءِ نیاد من 200، 250 ءَ سر بوتا و غریبی زرت کت نہ کن، آئی ءِ دسترس ءَ چہ دور اتکا۔ تہنا دال نہ، اگاں آ پائے دال بزوری یا ڈال بزوری، آ بھی 70 و 80 کلدار ءَ پائے ڈال ءِ نیاد بیت و آئی ءِ ہمراہی ءَ آئی ءَ را ٹماٹر لوٹی، آئی ءَ را پیماز لوٹی، آئی ءَ را روگن لوٹی، آئی ءَ را ایندگہ تہلگ لوٹاں کہ آ نارشت جوڑ بیت۔ نوں ہمے ڈال ءِ نارشت من 500 کلدار ءَ پاہے ڈال کیت و سر بیتیں، گڑا یک ٹیمے ءِ ورگ ءَ منی نزاں غریب کستیں، غریب ءَ چہ غریب تر بیتیں و سیریں کستیں چیزاں نہ سجگاں۔ تئی لک منت وار آہگی گوں ما ہمراہداری کنگ ءَ دیوان ءِ تہا بہر زورگ ءَ۔ منتوار سر۔ منتوار۔ جنید شاہی توپی گوں ما ہمراہداری کنگا و یقیناً ما ہم سہب سرا شتاں کہ من کمکے مہماناں گپتگا و مہماناں توکا مسئلہ اشیں کہ مئے کرا ارزانتریں گوشت و مرگے و ہمے کمینی مرگیں کہ ما اشی را زوراں، اشی نیاد 500 کلداریں، 520، 550، 600، زیادہ زیادہ ہمینچکا روتے، بلے منی نظرا مرے دورا کسے 500 کلدارا فٹ انت و ہمودا داشتی وترا کالب ءِ توکا و پدا ہم ہمے مرگ گوشی نہ من بانگ دیں و نئے کہ من گپ جنیں، منا کشے ہلار کنے، ہرچ وڑا تام و بے تام و بلے منی وراک فیڈ انت۔ نوں اے مرگ ءِ زورگا ما ارادہ کت کہ مرگ بزوراں پہ مہمانا، گڑا یک مہمانے سببا گڑا لوگا چہ حکم ہمے بوت کہ مرگ میار، ماہیگ بیار۔ تہ ماہیگ ءِ جاہ ءَ من کہ شتاں، تہ اودا من چاریں کہ نزیک تریں ماہیگ کہ ہمے ارزان ترا رساں، اے ہمے پک اپ انت کہ کاہنت و اوشتاں۔ اودا ہمے مشکو ءِ نیاد بوتہ 300 کلدار، ہمے مشکو ءِ و سہرو نہ، سہرو ءِ وڑیں ماہیگی چو سیاہ پشتے، بلے نام سہرو ءَ مشہوریں۔ گڑا مشکو، یقین بزاں ہمے مشکو ءِ نیاد و قیمت کہ استیں، ایشاں 600 کلدار ءَ کتا۔ پہ زوری ہنگر ہانگر، ہنگر ہانگر 500 کلدار ءَ زرتا۔ جی، یک گلیں گوشداروکے گوں من ہمراہداری کنگ لوٹی منی نزاں۔ ہیلو۔ جی۔ جی، ہیلو، السلام علیکم۔ آہاں۔ مئے یقیناً پرسنل نمبرے کہ آئی گوں ما گپ جاں، من چو کمکے شکی بوتاں۔ دومی نیمگا ما اے گپ ءَ جنگا اتیں کہ گران نہادی و سک سودا یقیناً چاگرد ءِ لس مہلوک ءَ را مان پتاتگ۔ اور دگہ مئے گلیں گوشداروکے مئے گوں ما ہمراہداری کنگ ءَ دل باز لوٹیت، بلے وہد سک کم انت۔ بس دعا کنیں کہ سلامت باتے، آمین گوشگا ایں۔ جی آمین۔ سلامتی پہ شما، پہ کل راج ءَ، پہ کلیں بلوچاں، او وشدل و وشنام باتے۔ ما وتی گلیں گوشداروکاں گوشیں کہ مئے دل ہم باز گپ جنگ لوٹی، بلے وہد و پاس ہم وتی گڈی سیمسرا سر بوتگ۔ نوں ما نزانیں کہ ما چی بکنیں، چون بکنیں۔ او ما لوٹیں چہ شما چہ اجازت، انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں۔ اللہ گنج رحمتانی باہوٹ باتے، وشیں زیبداریں پربندا دلگوش کنیں۔